پہلے ابتدا دے اسلام کی غریبی وا فقیری وا مسکینی وا کلب رسول اللہ مبارک لوگا مبارک کا سیواش وا دا جمی منز بے ورکاو آواز بے اخکت شو صحابہ تو پتاو لگے دلا چہ دا اللہ محبوب لوگا سیواش وے دا یو دا سار جمع ورکائی رسول اللہ مبارک مخی شو آواز مبارک اخکت دے جمعنا فارغ شو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ عمر فاروق سے ابتوائی آقا اگے دے چکل تاسو دو جماعت نا فارغے گئی دا اشراق نا پس زما کور ترازائی زبازار تزم خوراک روڑم لاڑ یو کبی واغستا کڑی کے تیل واچول کبی پکی واچو رسول اللہ مبارک عمر فاروق سیب دا ابو بکر صدیق سیب کرکینا سے دو انتظار کی دی 2-3 گھنٹے تیر شوے کب نہ پخی گی حضور ورطا فرمائی ابو بکرہ صلی دی راوستیو قربان نہ پوئے گا بازار نمی کب رولے دے نہ پخی گی رسول اللہ مبارک راگے کب توائی دادا حضور معجزہ وا چہ دا حیواناتو پا خبرو بانے پوئی دا حضور کب توائی یکبا دا خاتم النبین پیغمبر خوراکے خفائے چی نہ پخی گی اگر کب ورطوئی قربان نہ پوئے گم یا ورزوا جستا صحابی کشتے کے ناستے پتا درود ہوئی اللہم صلی علی محمد ستا دی نمرہ تڑیر مزہ رکھ اگر پتا درود ہوئی زبو سر کشتے سر خوات روانم قربان نہ پوئے گم اس کمال نہ لرم صرف زڑکے میں ستا محبت تھی رسول اللہ مبارک ورطا فرمائی ابو بکرہ کب رو باسا چیدہ چاپ پا زڑکے زمان محبت ہوئی دا جہنم اور پیاسر نہ کئی دنیا اور با پیسا اثرو کی علماء ویدہ کب با جنت تزی زکا چی دے سرا دا اللہ دا نبی محبت لگے دلے دے